خب زیبا یوسفова بار دیگر سلام و علیکم سلام. لایک اول تشکر زیاد برای لایکتان. خب سلام و درود به پایان سال یکی شما دوستان گرامی زبان آموزان ارجمند. خوش آمدید به کانال آموزشی دنیای زبان ها. Hello everyone and welcome to our channel Language World or دنیای زبان ها. Hello, how are you? How is it going? خب لایک دویم از من. سلامت باشین. فیو تشکر زیاد برای آمدنتون و برای دستگیریاتون. خب از کتاب در صفحه چند رسیده بودیم؟ معذرت زیاد. در صفحه فکر میکنم 48 بود یا که 49 بود که یکم کس دون اگر کمک ممکنه. خب اجاره گرفتیم 48، اجاره هم گرفتیم 49. خب از اینجا سر میکنیم فکر ما. بله از صفحه 50 سر میکنیم. خب دنیا مدیا آفیشال سلام و علیکم سلام. خوش آمدین دنیا مدیا. تشکر برای آمدنتون. از من قلم بگیریم. خب چند نفر هست؟ 3 نفر. 3 نفر است. 5 لایک است. یعنی لایک از آدم زیادتر است. خب بهترین دنیا مدیا ما شما دا هستیم یا نیستیم؟ اگر نباشیم خبر کنیم، بخاطر که بعضی وقت در افیرها یعنی دستگیری میکنین، دست ما نمیرسه که همه را دستگیری کنیم، یعنی به قول روسی اسپید نمیکنیم. اگر نباشیم یعنی بعضی افیر رو اعلام میکنیم که مثلا ابونا شوید، یعنی با کانال بیاین یا که درس بیاین یا که افیر بیاین، دستگیریتون میکنیم. خب افای 15 آمدن. سلام و علیکم سلام. خوش آمدین افای 15. افای 15 چندی رکلام میکنین؟ رکلام چندی میکنین؟ چند پول حق رکلام؟ دستر خوزی با سلام و علیکم سلام. دادیه 15 میگرد من اوژین دارم، نویسته نمیتونم ازار. مایلش به حضور بخشش که خلال رساندیم به حضور اوژین کنید، بعد با صحبت میکنیم، با خوش میشین انشالله. افیر پس همینجا همینه که افیر پس مایلش. خوب خب کی باشد؟ 3 نفر هست. ششم لایک جان سوختیم. خب تشکر برای لایک موندن. کوکی هست اینجا. ششم لایکی
سه نفر نشون دادین درس سرک نمیو که بستیم یا 3 دقیقه دیگه. اپا زیبا هم جاستین، فیو هم جاستین، دنیا میدی هم جاستین، دسترخوان زیبا هم جاستین. خب فیو همین جایم. تشکر زیاد. دسترخوان زیبا ما همین جایم. تشکر زیبا یوسف همین جایم. تشکر. فیو و زیبا یوسف شما بلوگر هستین یا که مقصد سوال یعنی بلوگر باشه دستگیریتون کنیم. اگر کانالتون رو بکشویم یا اگر نباشیم آبونه شویم. به همین خاطر پرسیدستم. حالی آدم ها بیاین بعد درس سر کنید. خوب دوزنده اس 8 لایک. سلام و علیکم سلام. تشکر زیاد. خوش آمدین. نه معلم من یک بیکار کجا. نه بخیر انشالله. نه بخاطر دستگیری پرسیدن زبان انگلیسی. سلام علیکم. اگر همین کانال ما را یک دستگیری کنین درس های زبان انگلیسی های بهترین. تشکر زیاد برادری عزیز برای زحمت هایی که میکشین درباره تیار کردن درس های انگلیسی. حاضر یک دقیقه من کامنت رو بخونم چی میکنیم. السلام علیکم و علیکم السلام. اپا استرامو بسیر 91 سلام این درس انگلیسی. علیکم سلام خوش آمدین. زبان انگلیسی ما 7 لایک کرد. تشکر زیاد. دسترخوان تاجیکی سلام و علیکم سلام. زیبا یوسف رحمت من خانشین. خوب زبان انگلیسی حاضر نه زبان انگلیسی را کو نمیدونیم راستی ما هستیم نیستیم. اگر نباشیم معذرت، اگر باشیم خوشحالیم. کدومیشه که زبان انگلیسی هم جستین اینجا چند تبرورد چند آبونا چی دارین چند پادپیسچی دارین همین باشه 3 ویدیو یا 12 پادپیسچی یا اینکه زبان انگلیسی میموزیم همینجا باشین یک خبر کنین. خب زیبا یوسف لایک رو فراموش نسازید. خب تشکر زیبا یوسف. دسترخوان تاجیکی 9 لایک. تشکر مدیر تجی معلم. پادپیسچیکو هیچی زیاد شدن. پادپیسچیکو اوزی کو ببینیم 641 آیدی نیست 639 میشه 40 میشه 40 میشه با میفرست 39 میشه با 40 میشه با 40 میشه با میبره اخلاصا برواده و فرمادسته. خب زبان انگلیسی ها گذاشتین 12. خب 12 ها اینا میره حضور هیچ کنیم کو همینه برادر عزیز. دبور بینین زبان انگلیسی هم جستین 12 پادپیسچیگا 12 آبونا چی بله. خب بهترین اینا آبونا شدیم. خب کوشش کنیم برادر عزیز دستگیریتون میکنیم انشالله. فقط یک بانر مونین بانر یعنی بانر با زبان روسی چی میشه شبکه میشه یعنی در کانالتون بانر مونین مثل اینکه مثلا از یک نشونتون فکر میکنم میدونین اکو مثل این یعنی همینجا یک صورت مونن کن خیلی یک صورت مونین و وقتی اون صورت مونده اینجا ویدیوتون کشیده میشه پلیلیست کشیده میشه چند چیز کشیده میشه و ویدیوتون هم مثلا در پلیلیست مونین کانالتون رو کم ترک توری کنین و انشالله چی کنین افیر ما اگر آمدین فکر میکنیم انشالله شما نیاز نداریم به افیر ما شما خوبتر میدونین انشالله انگلیسی رای ماده فقط برای دستگیری میمون که اگر آمدین به شرط یک هی بگین ما اینجا ها میگیم نشون میتیم کانالتون با میتونن که دوستان از کانال شما نیز زبان انگلیسی آموزن.
خب من همه ویدیوتون رو نمیمونم به خاطر که همه ویدیو دما کپی میشه بعد شاید که یگون جالب یگون چی بیه مثلا کم ترک میمونم. به این مکالمه فقط گوش دهید. این کلمه به معنای سلام است. Hello. حالتون چطوره؟ Hello. How are you? How are you? بهترین موفقیت خواهان هستیم برادری عزیز. کجا شد؟ موفقیت خواهان هستیم. Good luck. و انشالله دستگیریتون میکنیم. تشکر برای زحمت هایی که میکشین و همین کانال هایی که مثلا برای ملت، برای جامعه، برای مردم، برای تاجیکا یک فایده میاره خیلی دوست میدارم و دستگیریشون میکنیم انشالله. خب معذرت که چند کامنتری بالا رو نخوندیم. فیو معلم دینا فهمیدم که پلیلیست در کجایه پلیلیست در کجایه فهمو زبان انگلیسی بالی دویمش زبان انگلیسی بالی فیو معلم رنگی پولی روسی یک روز میخیزه و یک روز میفره. بله مادر تجه همین خیل میشود یوتیوب گیرد و ماند فهمو در سرخان تجه که پلیلیستی کیا موندن در کار پلیلیستی ما بلوگر تجه اینا امروز و پگاه نوبتی ما بلوگر تجه است از روی پلیلیست و از روی دستگیری کسانی که خواهند مثل گفت دنیای زبان ها. خب فیو خداوند رنگی دلار подписчико там بالا خیزه خیلی подписчико ما بخیزه که دلار فرویا ما بلوگر دهم لایک تشکر زبان انگلیسی اکا آدمای دیگر گوین ابونا شوند. دوستان گرامی کانال کی را زبان انگلیسی را کشو دادیم میتونین با زبان انگلیسی ابونا شین و یگان چی میگن بخیری نداره یعنی از اونجا هم آموزین از اینجا هم آموزین از دیگر کانال هم آموزین یعنی از هر جایی که پسندتون است از همونجا میتونین که زبان رو آموزین. خب دوستان و بسم الله سلام علیکم و علیکم سلام. ما بلوگر تجه زبان انگلیسی ما دبشه کامنت مون رکلام میکنم اینا کی زبان انگلیسی ده همه ما بلوگر تجه بشین کامنت مونن دستگیری میکنه بسیار انسان خوب هستن رکلام میکنن دستگیری میکنن در افیرو اعلان میکنن ما را خیلی دستگیری کردگی هستن و دارن. آشخانه زیبو جان شما نازمی خب دل شد السلام علیکم 12 لایک تشکر زیاد سلام علیکم 13 لایک دیر کردن نه انشالله دیر نکردن زیبا یوسفova لایک در دیگرو چند باشه لایک در دیگرو چند باشه دما 14 نشون داده و بلکسی کجا شد یای 15 و دو معلم پیدا کجا شد و دو معلم پیدا شد انشالله معلم زیاد باشه ضرر نداره پیشروی مردمی تاجیک میکنه زیبا یوسفova ما در 6 تا نشون میده دما 14 تا دستخوان شکری خداساز مادر لایک 8 15 ما همینجا بودم حالی هم همینجا هستم تشکر زیاد زیبا یوسفova لایک را فراموش نسازید تشکر. ما بلوگ تجه امروز با رکلام کردم استاد شما را پارت تنولیو ندیدم ویدیو نوتون ندیدم راستی انشالله مدرو میبینم پزنده سلام شما همگی بخیر و علیکم سلام خوش آمدین. ما بلوگ تجه ما در 13 آدم هست زیبا یوسفova لایک را فراموش نسازید در سرخون تجه که 14 لایک شدگی بله. خب تشکر برای لایکاتون و آمدنتون. اکنون میگذاریم به کتاب. موضوع درس گذشته ما درباره present simple بود. present simple یعنی زمان حاضره ساده. زبان انگلیسی همینجا باشین گاگو کمک ممکنن خوب میشه که ما یگون حرف یگون کلمه رو نادرست تلفظ میکنیم که نادرست ترجمه میکنیم بنابراین کمک کنین خوب میشه با دستگیری همدیگر پیش میرویم. خب موضوع درسی گذشته است یعنی present simple. در اینجا میگن circle the correct word کلمه های درست رو حلقه بکش دایره بکش و تمرین هست از بس که تمرین هست با هم کار میکنیم. خب آشخانه زیبا جان بلکسی اپای 15 خب نگاه کنیم اینجا میگه که حلقه بکشه کارکی don't like wet کارکی doesn't like از همین don't و doesn't کدامش درست است don't و doesn't این موضوع را بار گرفته بودیم اگر خطا نکنیم در درس‌های پیشینه
گرفته بودیم. این دویم بار است. دویم بار است. بله. خب دلشو تجه don't نادرسته. بلکسی don't نادرسته. دسترخوان don't نادرسته. دوستان گرامی، برای شخص سیوم doesn't میشید کو doesn't. شخص سیوم کارکی شخص سیوم حساب میخوره. یعنی don't برای شخصی یکم دوم استفاده میشود. اما doesn't برای شخص سیوم. شخص سیوم یعنی he, she, it. کارکی از جمله he میتره. یعنی wet doesn't fly planes. خب مدار تجسر doesn't درست. بلکسی doesn't درست. با چه سمیه خانم آمدن. سلام و علیکم. سلام، خوش آمدین. دلشو تجه doesn't درست. دستر خان زیبا doesn't درست. سمیه خان همه کسان نرزه سوزه. انشالله که خوبه. تشکر. آشخانه تیچه رحمت برای زحمت هایتان. سلامت باشین. سلامت باشین. به شما نیز رحمت که میوین دستگیری میکنین. خب wet don't یعنی که doesn't fly planes. doesn't هست یعنی که don't هست. wet چی میشد؟ wet ترجمهش نکرد که وترینر نفهمیدمش. خب بلکسی don't دویم. بله دویم don't می شود بخاطر که شکل جمع آمد. don't می شود. don't درست. مادر تجسترمو doesn't نادرست است بخاطر که جا wets آورد یعنی جمع. شکل جمع که شد don't می شود. پزنده don't درست. don't می شود. خب یک لحظه دوستان همی wet بینیم. wet یا اون کس ترجمه ویت بدون ابنایسا یکی شما پیشمونه که میوین مثلا یا اون کس بدون ابنایسا تو که نکویمش wet wet کوتاه از وتریناریان وتریناریان یعنی کوتاه شده بود است. کوتاه از وتران درمان کردن، طبابت کردن حیوانات را بیطاری کردن. خب این نیست برای که اونجا اسم است. گذراندن خب درستی نفهمیدیمش این ویت چی رو در نظر دارد. اون کس اگر کمک ممکنه خیلی خوشحال میشه. یه پنزه پزنده خوش اومدید. مادر ستارمو سوی خانم پای زیبا خوش باشید. یه پنزه به فکرم همه یک گفتم. مادر تجدیداند پزنده سوزه پای اسمه وقت بلکسی وتران ها وترینارنی دکتری حیوان میشه ویت اپای بسیر. خب تشکر زیاد برای کمکتان. اگر دکتری حیوان شود اسم است درست میگیره.
یا اینکه همون کی گفت وترینر گفت چی گفت بالا داز یک لحظه وتران ها بلکسی وتران ها شاید وتران ها هم شود و دکتری حیوان هم شود. خب کدامش که باشه مثلا don't توری میگه وقتی که شکل جمعه don't fly planes. خب رقم 3 میگذاریم به رقم 3 پزنده بلکسی گفتن که doesn't میشود we don't eat strawberries نوتوری است که پزنده بلکسی نوتوری است و دلشود نیز we doesn't نوتوری است بسیار نادیک نکیم جملتون ندیدم توری میگیرید یا نه. بله هم جمله را اینجا رقمی دارن یک نید wets don't fly یعنی wets ها خواه اگر همون مثلا که دکتری حیوان باشد پریده نمیتونن planes نرستی و خرساز نفهمیدمش به هم خاطر یکون کس اگر معنی پرشت دارد خبر میکنه. سه don't می شود بله برای که جمع است یعنی we don't eat strawberries ما قلفینو داریم کلوبنیک نمیخوریم کدامی رو نامشگیرون جواب نداد نه چی هوی خورده پای 15 سیتورمو خوش آمدید شما رو تجزه با امتری خوب کردی نفهمیدیم رو اشخونه خوش آمده. خب رقم 4 she don't wear jeans یعنی وای جینز نپوشیده است don't می شود یا یکی doesn't می شود. رقم 4 she don't wear jeans دلشوت جای بلکسی ندرست. دوستان گرامی doesn't همیشه در شخصی سیوم استفاده می شود مثلا he she it اما در اینجا don't است که شخصی سیوم است یعنی she شخصی سیوم حساب میخوره با همین خاطر doesn't می شود doesn't بلکسی doesn't بله دلشوت جای she doesn't بله she doesn't wear jeans یعنی وای دختر جینس نپوشیده است doesn't خب doesn't ما خیلی کدام کی نیست خب بخیر پای 15 پنجم you don't یا که you doesn't read comics. پنجم you don't read comics بله دلشوت تجه درست بهترین دلشوت تجه بهترین درست you don't read comics درست شما مجله های شوق‌آور نمیخونین بلکسی پنجم don't درست اصلا خونده بود don't درست. رقم 6 the door don't open with this key یعنی در با این کلید شده نمی شود don't میگیرد یا اینکه doesn't میگیرد بلکسی خوش آمدین اپای 15 سنجیده سین مردم ها که اینجا هستن نیستن بهترین همین ژورنالیستی فداشمو دادن در کار یعنی هست نیست کوکی هست کی نیست the door don't open with this key ندرسته که دلشو تجه نه گفتیم که یعنی شخصی سیوم همیشه doesn't میگیره یعنی در جسمی بجانه یعنی انسان نیسته و همون خاطر it میشود it شخصی سیوم یعنی she he it شخصی سیوم هستن بسیار خوش آمده یعنی پنزه ها بلکسی don't با خدمه نقپن بلکسی doesn't دست خون doesn't بله doesn't میشود بخاطر که در شخصی سیوم حساب میخورد یعنی اشیا هست اما در جانشین های شخصی سیوم حساب میخورد دلشو تجازه door doesn't open this with this key یعنی با این کلید که شده نمیشود. هفتم he don't یعنی که he doesn't play computer games وای کامپیوتر بازی نمیکند پزنده هفت doesn't بله بهترین پزنده بهترین doesn't he doesn't play computer games وای
بازی های کامپیوتری بازی نمی کند. بلکسی هفتم doesn't بله. نه کسی آمد. کی آمد؟ دلشوت چه؟ He doesn't play computer games. درست بله بهترین. کو خوش آمده. رقم 8 I don't watch TV in the evening. یا که I doesn't watch TV in the evening. کدامش درسته؟ هشتم don't بله. بلکسی don't. دلشوت چه don't بله درست. دلشوت چه I don't watch TV in the evening. درست بهترین don't. خب سلامت سربلند باشین. برای حاضر جوابیتون اشتراک دارن. اکنون میگذاریم در تمرین دیگر. خب تمرین دیگر چی میگه؟ read and complete یعنی بخون و کامل کن. حاضر کجا چی نیست دیگه؟ Friday morning, afternoon, evening. John student, Julie math teacher, Harry and Emma vets. دختری حیوان میشته. بله بله دختری حیوان. به خاطری که اگر وترن بگیم طوری نمیگیرن یا اینا یاش هستن. خیلی اپای بحثی گفتن به فیلم همون خیلی طوری تر میگیرن. یعنی دختری حیوان. دختری حیوان شاید طوری بگیره. خب در اینجا نگاه کنیم که میگه که Does John play football in the morning? John student خب in the morning play football go to school. نه فوتبال بازی نمیکنه در سحر. پس نوشته که no he doesn't he plays football in the afternoon. خب اوچه سوی خود من دستم بند افی رفته سه. خب بخیر انشالله تشکر زیاد. خب رقم 2 جولی نوادی جولی است. خب چخیل سوال میگذاریم. آیا جولی ماتماتیکا درس میتید در نصف روزی؟ Does Julie teacher ندرسته؟ فعل میاریم. teacher اسمه فعل آوردن در کار اینجا. does طوریه بهترین. لکسی تشکر. does طوری میگیره. does Julie دوامش does Julie خب اینا اینجا بگیریم کنترل کشوتر بتوه. does Julie خیلی 4 تا 4 کروک نموزرشه. خب دنیای رنگین کودکان خوش باشید دوگانه ها. خوش آمدین دنیای رنگین کودکان. دلشوت تجه Does Julie teach math in the afternoon? بله درست. اگه جوابش بنویسین. دلشوت تجه جوابش چی میشه؟ این سوال بوده جوابش نکه. دستر خونزی بود does بله درست. یه پینزه انها رحمت لکسی teach بله. Does Julie teach math in the afternoon? خب اینجا رو نگاه کنیم. در afternoon درس نمیتیه. این پگویی درس میتیه. خب اول نمیگیم بعد میگیم که وای در سحر درس میتیه. چخه میگیم؟ از روی یکم نگاه کنیم. مثال مثلا از روی مثال یکم teach خب افرم کمتر دشوارتره. کمتر دشوارتره. جمله درست طلب میکنه. وقت میگیره. خب اینو برای میخونیم گوش کنید. دوم Does Julie teach math in the afternoon? No, she doesn't. She teach math in the morning. در اینجا نگاه کنیم. In the morning. خب let's see. دلشوت no she doesn't. She teach math in the morning. بهترین تشکر زیاد برای کمک. بلکسی no she doesn't. She teach math in the morning. درست بهترین. یکی باشه دوامش بنویسیم. من فکر کنم که کم تلخی نکی. نه انشالله در پیش شما یقین نیست مثل حلوا گذاشته سه.
خیلی باشه بهترین همین چخیلی که نوشتین بلکسی دنیا کی دلشوت جی انا میخوان رقم سه را نویسین که هم سوالش نویسین هم جوابش. چه اسم میخوان no he doesn't no she doesn't میشود no she doesn't پزنده no he doesn't no she doesn't میشود و چه اسم میخوان she بله she میشود. رقم سه را بنویسیم. رقم سه اول سوال بعد جواب. رقم سه افیر چسبیده که تلفن چسبیده باشه. No she doesn't ما همه جایم نگریزه گفتم دکس گریخت با آی نگریزه گفتم دکس گریخت با آی بخیر انشالله. رقم سه does Harry and Emma go out خب کجا شد Harry بله does Harry and Emma go out with friends بله go out بله درست go out with friends in the afternoon درست. سوال درست شد. جواب خب یای 15 ای 13 کس 7 کس موند بخیر انشالله. دلشوت جه does Harry and Emma going out with friends in the afternoon going نمیشود که دلشوت جه go میشود بخاطر که زمانی حاضره دوامدار نیست. زمانی حاضره است. زمانی حاضره ساده است. no they doesn't they play tennis in the afternoon بله درست. دلشوت جه درست بهترین. بلکسیا کجان سوزه که ما اسپید نمیکنم نویسنده با هم کورسورا میگن روی ما گرفتن چی ما اسپید نمیکنم نویسنده با هم کورسور میگن روی ما گرفت. نه هیچ که هیچ نمیگه که آهای پزنده اینجا هیچ که هیچ نمیگه بنویسین. اسپید هم نکردیم بنویسین بود آخر میخونم شما مثلا المهم بنویسین یا چی یاد بگیریم. یا 15 روچکای بهامونکتون رنگش تمام نشده دسترخوان زیبا داز خب با پرگه اگر نویسین خوب میشه. سمیت جرسی 17 لایک. سلام علیکم و علیکم سلام خوش آمدین. سمیت جرسی یا 15 یکی تمام شود رنگش نو میگیریم برای بهامونی. خب بلکسی سیوم no they doesn't they play tennis in the afternoon بله درست. خب رقم 4 مقطعی بلکسی گبزد است. رقم 4 جان است. خب در این صورت جان استودنت بودن. خب مگرم کم تگه مایدش کنیم که توره شد. خب رقم 4 رقم 4 does John go to school in the evening. خب does John رقم 4 does John go to school in the evening. خب in the evening go to school نبود بله درست. انا که جوابش no he doesn't he watch TV in the evening بله بهترین. دلشوت جه بهترین. بلکسی does John go to school in the evening درست. این سوال بوده سوال باشه درست. بنزه جون آقا جون سلام سوزه خوبین. خب جوابش هم نوشتن دلشوت جه. خب رقم 5 کسانی که 4 نوشته هستن بنویسن روی کنار میخونیم شو. رقم 5 با رقم 5 no he doesn't he watched TV in the evening watch کی بلکسی watch میشود watch شما wash نوشتین یعنی شوشتن یعنی وای بگهی تلویزیون میشود نوشتین. خب watch نوشتین watch توری میگیره.
watch TV یعنی تلویزیون تماشا میکنه. خب سمیت جورسته شکری الله سوزتنج بلکسی watch TV بله درست. رقم 5 دلشد تجه رقم 5 Does Jolie paint pictures in the evening؟ یک لحظه. Does Jolie paint pictures in the evening؟ خب اینجاش طوری No she doesn't. بله no she doesn't. خود را که in the evening وای رنگ بور نمیکند. She paint pictures in the afternoon. بله بهترین. دلشد تجه تبریک تشکر. تشکر زیاد. رقم 5 کسی نویسه بنویسه. رقم 6 ما بلوگ تجه ما همینجا تشکر زیاد. ما بلوگ تجه رقم 6 رقم 5 Does Julie paint pictures in the evening؟ درست بلکسی. دلشد تجه Thank you teacher. You're welcome. You're welcome. بهترین. خیلی فعالی خوب هستین و خیلی جواب‌های درست دادین. از این فهمیده میشه که موضوع رو خیلی خوب فهمیدین که ما در موضوع زمانی حاضره هستیم. زمان حاضره ساده. خب رقم 6 گفتیم که دلشد تجه رقم 6 کسی که 4 5 را کار نکرده بنویسه روی کنه. رقم 6 رقم 6 زندگی زیبا. سلام به همه همدم‌ها و علیکم سلام. خوش آمدین. زندگی زیباست. بلکسی 5 No she doesn't. She paint pictures in the afternoon. بله بهترین. تشکر زیاد بلکسی. شما موضوع را خیلی خوب فهمیدین. خیلی خوب کار کردین. بهترین. رقم 6 رقم 6 بلکسی Does Harry and Emma help sick animals in the evening؟ درست بهترین. سوالتون درسته. ترتیب سوالگذاری درست. دلشد تجه Does Harry and Emma help sick animals in the evening؟ بله درست بهترین. No they doesn't. They go out with friends in the evening. یک لحظه. No they doesn't. They go out with friends in the evening. بهترین. درست. دلشد تجه درست. بهترین. تشکر زیاد بلکسی. No they doesn't. They go out with friends in the evening. بله درست. و همین این تمرین کار کردیم. تشکر زیاد. خب اینجا را میخونیم ask and answer take turns یعنی سوال جواب کنید نوبت به نوبت. What do you do on Friday mornings؟ خب باز من سوالتون میتونم شما حیاتی خودتون جواب تین. خب دلشد تجه بلکسی با کی بود اینجا؟ خب کسی که هسته کسی که میتونه جواب بده جواب تیه. What do you do on Friday mornings؟ یعنی روز جمعه سحر شما چیکار میکنین؟ الکی شما از اینجا یاد گرفتین که مثلا کی در سحر چیکار میکرد. خب شما از حیات خودتون بنویسین. پزنده من گوش کرده ششتم. تشکر زیاد پزنده. خب از حیات خودتون اینجا اگر کسی جواب آمده یعنی روبردو کنی نمیشه و هر کس از حیات خودش چیکنه بنویسه. What do you do on Friday mornings؟ روزی جمعه سحری شما چیکار میکنین؟ هر کس از حیات خودش جواب ده. خب زندگی زیباست. خیلی معلم خودت میدونیم ما زبان انگلیسی را خوب میدونیم. معلش تشکر زیاد. زندگی زیباست برای دستگیریتون برای آمدنتون تشکر زیاد. میندار هستم. خب شما دین شما را میفهمیم که شما میگم که کار در کار هستین کار میکنین وقتتون رو نمیگیرین استراحت کنین انشالله با فرصت شی با صحبت میکنین. یه پینزه ما میتونم پروسنده میخوام این پیش رو را میشد کردن. تشکر زیاد اول پینزه بلکسی I'm reading Quran. I'm reading نه که بلکسی ما در موضوع زمانی حاضره ساده قرار داریم. چخیلی که از همین موضوع ما خوندیم که مثلا یکی در یگان جاش مثلا watching, reading, painting, playing, watching, cooking یگان چی اومدگی نیست. همین خیلی
و او شما گفتین که چی گفتین I am reading یعنی حوزی اگر پرسین که حوزی چیکار کردستین میتونین شما بگی I am listening یعنی من گوش کردستم یعنی حوزی همون کارا انجام دادسته. پس در این سوالی که ما دادیم یعنی شما عادتا چیکار میکنین عادتا یعنی دینا و امروز و پگا و همین هفته و ماه گذشته و ماه آینده و مقصد از روی عادت شما چیکار میکنین مثلا. خب دلشوت جه I take a shower for the mosquito. Yes, bravo. بهترین دلشوت جه درست جواب دادن. بسیر نوادی خیلی چه مورم رفتیم خداوند نگهبان. سلامت باشین. تشکر زیاد برای اشتراکتان. بلکسی I'm read قرآن. نه I'm نمیاد وقتی که فعل زمانی حاضره که اومد I'm نمیاد I read قرآن میاد I read. خب بسیر نوادی افیری اکه ایزد بریم که چی میگه. خب بهترین شما دین اخی بسیر نوادی زندگی زیباست همه تنجه مالین سلامت باشین زندگی زیباست. بلکسی I read قرآن انا درست شد I read قرآن in the morning نایسین اکه I read قرآن in the morning on Friday یعنی من روز جمعه سحریا قرآن میخونم این خیلی. خب بهترین سوال دیگر What do you do on Friday afternoons یعنی در بعد از نصف روزی روز جمعه چیکار بکنید شما؟ پینزه میگرن کی بود ایزاد اوکی ایزاد واسیر نوادی بفرم شما را پرستیسین. خب دلشون تجه I'm doing my homework on the Friday. دلشون تجه I do میشود I do doing گفته یعنی حوزی تو چکو کردیسی همون را میفهمونه اما I do کشید یعنی مثل روزهای جمعه هم کارا میکنیم مثل I do my homework on Friday میشود ایخی I do my homework on Friday. خب I eat food این اکی درست جواب دادم بلکسی I eat food I do my homework مثلا میشه I do my homework. بله دلشون تجه درست شد بهترین. خب what do you do on Friday evenings یعنی شما روزهای جمعه بگهیوش یعنی چکار میکنین؟ بلکسی جوابی خوب دادن I eat food یعنی یک عملی هست که مثلا I eat یعنی هر روز همون کار انجام میتین. زندگی زیباست خوب میشیم پسل عبید اوکی خب بگهی چکو میکنیم بگهی پس عبید خوبشیم بگهی چکو میکنیم. بلکسی I watch TV بهترین انا ناو درست شیست بهترین. What do you do on Saturday mornings یعنی روزهای سحریای روزهای شنبه چیکار میکنید شما؟ دلشون تجه I watch my teacher channel on Friday. Thank you so much دلشون تجه. خب سوال 4 What do you do on Saturday mornings یعنی سحریای روز شنبه ها چیکار میکنید شما؟ خب در اینجا فقط همین دو کس فعال هستن بلکسی دلشون تجه. در افیر چند کس هست در افیر 8 کس هست فقط دو کس جواب دادستین دیگر رو تماشا بین. خب تشکر برای اشتراکتان اما کم جواب تین یعنی فایده داره انشالله یکون چی یاد میگیریم اگر همش هم که نتونین یک کلمه جواب تین یعنی یاد میگیریم انشالله آسته. خب بلکسی I do sport اوکی روزی
مثلا سهری روز شنبه بله بهترین I do sport. دلشد جی I watch my phone on Saturday. Okay. I watch my phone. Okay. Lexi I do sport. Okay. زیبای sport نه گوش داریم تماشا نه. بهترین تشکر زیاد. خب رقم 5 What do you do on Saturday afternoons؟ یعنی روزهای شنبه بعد از نصف روزی چیکار میکنید شما؟ روزهای شنبه بعد از نصف روزی. من آدم حساب دارم. خب دست خواهد زیبا I'm going to watch it with my family on Friday. خب جملتان جمله بندی کم بیش درست فقط همون I watch منویسیم تمام. I watch مثلا نگاه کنیم I watch TV with my family on Friday درست. I watch TV with my friend with my family. دیگر am going to نمیاد به خاطر که در زمان حاضر ساده قرار داریم. I go to park on Saturday. Okay. همین بلکسی خطی دل شد حق 5 نیو حق 10 دارن. ابراهیم زندگی زیباست. ابراهیم معلم همین چی نه ابراهیم معلم همین پراویل نهای ابراهیم. بله ابراهیم درسته. ابراهیم اگر در اونجا داکیومنتی بنویسین شما مثلا کارهای داکیومنتی ده همین خیلی بنویسین یعنی در پاسپورت اگر ابراهیم باشه ابراهیم اما ابراهیم در زبان انگلیسی ابراهیم بنویسن عقتی یعنی راهیم نه که در کارهای داکیومنتی در پاسپورت چه خیلی که باشه در داکیومنتو همون خیلی میگذره. خب لکسی I go in the park. Okay. I go in the park نمیشه I go to the park to یعنی با پارک میرم to. خب پراویلیاس زیبای اسپور معلم همین درسی روسی را سر کنید و همین قد جواب میتونم که با میگن چلیکوت در کنه که کمتر نصیب انشاءالله. بلکسی زیاده باشید اپای 15. خب اپای 15 روست زیبا جون. خب دلشو تجی رحمتی کلان اپا جون 15 اون خیلی میگید یک بار خیلی میگید یک بار خرسندم منه یک 15 روست میگم بلکسی دلشو دو کس درس میخونی موندگیش دستگیری. خب رقم 3 را گفتیم. رقم 6 What do you do on Saturday evenings؟ یعنی روزهای شنبه بگهی ها چیکار میکنین شما روزهای شنبه بگهی ها؟ و همین بفیرم که بله موضوع امروز تمام میشه. موضوع آینده present simple adverbs of frequency زمانی حاضره ساده و ظرفی مقداری با فکرم حاضر کنیم. بله ظرف مقداری دم میایم ظرفی مقداری. خب با همین امروز چوتا لایکو کمه 18 لایک شده لایکو. خب دل شد I read book on Saturday. بله درست خوش آمدید در سر خانه زیبا. خب با همین دوستان گرامی درس امروزه از کتاب به انجام رسید. خب از کتاب به انجام رسید. یکم سوال پیشنهاد باشه مرحمت بفرمایید. اگر نباشه خب پگاه موضوع درس ما present simple adverbs of frequency. خب یه موضوع کلام دست موضوع خیلی کلام دست. خب انا بهاتیک کو بلکسی بها باشه اگر بها پیشنهاد کنین
ва баъд аз баҳо эфира қатъ кунем, боз аз пайи корҳои дигар шавем. I am cooking. Дастархон зебо гуфтисан I am cooking, бале дуруст е. Ана ин ҷумла дуруст е. Агар ҳозир масалан пухтеста бошен, I am cooking дуруст е, беҳтарин. Хела пешравӣ ҳаст дастархон зебо. I am cooking гуфтед, ман мегӯям ки I am hungry. I am hungry. Яъне ман гурусна ҳастам. Шумо ки пухтеста бошед, ман гурусна ҳастам. Хоб Black Sea, I see it. Бале. Ку Black Sea баҳо. Хол. I am Баҳждад. I am Баҳождад. خب Баҳождад дорам. Дастархони бале ҳозир пухта истодаам. Бале. Ҳозир пухтеста бошен, ҷумлатон дуруст е. Зиндагӣ зебост муаллим барои чӣ ҳарфи ли яхелан? Ҳарфи ле яхелан. Чӣ хеле нафаҳмидам. Не, вай ки якум нависаген, вай леи майда. Масалан, леи калон, нигоҳ кунед, ин хиёл мо менависам. Леи калон, леи майда. Хоб, рафт. Леи калон, леи майда. Аммо дуюме ки навиштагин шумо, вай и калон ва и майда ихи навишта мешавад. Ана ин и аст. Яъне нигоҳ кунед, леи калон, леи майда дар якум навиштагим. Дуюмаш и калон, и майда. Албатта леи майда қатъи и калон як хел аст. Бале. Леи майда қатъи и калон як хел аст. Фақат аз ҷумла мефаҳмем ки ӯ дар ӯ ҷумла чӣ нависаги. Масалан, нигоҳ кунем, ними эфира номаша нигоҳ кунем. Масалан, new grammar time to lesson 22. Масалан, дарси 22. Ана инҷа нигоҳ кунем, агар мо бигем ки ияй нодуруст е, масалан, ба хотире ки иесон намешавад ку иесон. Вақте ки ле ки шуд лесон мешавад масалан. Яъне и аз рӯи ҷумлабандӣ мисол гап мефаҳмемаш. Дилшод 23, Black Sea 20, дастархон зебо 12, Семия Теҷе 3, модари ситорамо 1. Хоб беҳтарин. Баҳошон бигӯянд ки и холошон буданд, ҷавоб додагиашон. Баҳошон бигӯянд ки апай пенза бесаброна мунтазир аст. Дастархон апаҷон пенза дар Инстаграм нависен, гап дорам ба шумо. Дастархон зебо дар Инстаграм нависен, гап дорам ба шумо. Осостам эфирои мо ҷои шиносшавакӣ шудест, чун чӣ шудест амҷа? Мардум меёнд амҷа шинос мешаванд. Яъне Инстаграм мепартоянд, Инстаграм мегиранд. Хоб, худо кунад ки оқибати шиносшавиҳо хуб бошад, ягон чӣ нашава. Манам ҷавоб додам ку. Дилшод Теҷе муаллим раҳмат ки ба мо мефаҳмонен. Мо аз шумо хела чиз ёд гирифтем. Саломат бошен, ташаккури зиёд. Яъне бо ҳам ба пеш мерем иншоалло. Мо ҳам хуб наметонем, лекин кӯшиш мекунем ки бо дастгири ҳамдигар остоста ба пеш равем. Яи пенза зебоҷон да ёд надорам. Яи пенза оли да ёд омад мегӯям. Семия Теҷе расиё ман англискиро нахондам. Чӣ мара баҳо монден? Чӣ мара баҳо монден? Хоб лекси апай пенза 4. Апай пенза шумо 4 гирифтен ку? Ягон ҷавоб надода буден. Чӣ ягон через перез чӣ шид иҷа? Апай пенза 4, Дилшод баҳотун 5, апай дастархон 5. Хоб боқимонда чӣ? Устоз оилаи шумо наомаданд ку? Оилаи мо ҳамиҷа ҳастанд, ҳами байни ҳами одамо ҳастанд. Гуфтам шумо ки масад амихелӣ гуфтан ҳоле чӣ мекунем, хатшон мекунем. Шуморо масад хат мекунам. Мега изо мекашон. Шояд бисёр шӯхӣ мекунем, ба ҳамон хотир мега изо мекашон. Намедонам сабабаш дар чӣ боша ки. Хулоса гуфтан изо мекунем, гуфтам чӣ изо мекашон? Вай ҳам апат мешавад. Яъне апа хоҳар мешен, дугона мешен, дастгирӣ мекунен ҳамдигара, хуб е. Яи пенза мегирам ви ма 4. Яи пенза I am 4. I am 4 Семия Теҷе баҳои туркӣ ма монден. Фаҳмо. Хоб яи пенза иқа одам ҳисоб кардам, ҳисоб нашид.
یه پنزه ما زن هستم دوستی میکنیم انشالله. انشالله نمیدونن تون مثلا در افیراتون اشتراک میکنن دستگیریتون میکنن میدونن تون حالا شاید خطا کنن. اینستاگرام داشته باشین نویسین اینستاگرام تون نه همینجا هستن در این بین این آدم ها هستن میگیرن چی میکنن خطا میکنن مثلا خطشون یا که через اینستاگرام یا اون کس مثلا رویش کنین یا روی میکنن تون. خب Blacksy, thanks teacher, very good lessons. You're welcome Blacksy. خیلی خوشحال هستم که مثلا یک نفر فایدهمون رسیده فایدهمون میرسه. مثلا یه پنزه دوستی برای راه رضای الله مهربان. بله یه پنزه میگرن زیبا 5403 یعنی چسبیده یا که بینشون فاصله است مثلا و خاطر که اونجا اینستاگرام یه نقطه را چش میکنه کن. خب اگر همینجا باشن آیله ما خب این اینستاگرام شما من دو نفر پنزه میتونه که بگیرین و در تماس شوین. سمیه خان او چه اسم خون زندگی زیبا آیل زندگی زیبا آیله تو نه معلم زندگی زیبا نه یه پنزه راستی نمیدونم سمیه خان یا خطا کردم بله نه وای آیلم نیست یه پنزه صورتی فرزنده هست. خوب انشاءالله. خب دیگر یکم سوال پیشنهاد نباشه خواهش میکنم افیر قطع کنیم برای وقتهای دوستان نگیریم شاید که با افیر داشته باشن یا اون کار دیگه داشته باشن. یه پنزه حاضی بیدم تیز میام میگم. خب دلشو تجه رحمت سلامت باشین. thank you you're welcome спасибо пожалуйста teşekkürler rica ederim teşekkür afan Grecia danke merci rahmet teşekkür دیوکوی این دلشاد برادر ما با فیلم که نیمی جهان گشت آمد ای نیمی کشورهای دنیا سلام روی کیسه. اپای پنزه در وقت درس چیزی نویستید من ندیدم چی نویستید؟ یه پنزه اولی بسته دو دقیقه. خوب مرسی میه اپای پنزه اگر مثلا اولی ما ختم کرد خواهش میکنیم در افیر نگه خوبه با خاطر نمیخوایم که مثلا گفت که خوب خودتان میدونین دیگه میخوایم آشکار نباشه یعنی مثلا نمیخوایم که بعضی افیر رو میدونیم انا اویلت آمد انا زنی فلانی آمد یا انا همسر فلانی آمد و هم خاطر اگر دوست هم شدین یعنی بین اختان مونه خوب میشوه. اپای پنزه استاد ساز نمیدانم اینستاگرام نکی همش چسبیدگی زیبا 5493. خب انشالله فکر نکنم که دیدن برای ما دیگه خونه شدگیم یا دیگه خونن گوداکاران یک کدیسیان انشالله فکر میکنم که دیدن و خطان میکنه انشالله خطان میکنه و صحبت میکنین. معلم اگر مخفی نباشد کجا گیش ما آمیزشی نوین وای رو میشناسید گپ زنیتون با وای مونان نه آموزش نوینه نه نمیشناسم راستی کی را در نظر داره نمیشناسم اگر در اون کانال باشه راستی نمیشناسمش. ما درسی گذاشته گفته بودم که همین سوال راستی نقض نمیبینم نه اینکه باجا میکنم نه باجا نمیکنم نقض نمیبینم این سوالی که محلچگی و ای که جوی تاجیکستانی و مثلا گیجوگی و همه چیزا من راستی نقض نمیبینم معذرت میخوام همه دوستان همه چیزا نقض نمیبینم یعنی بگیم ای تاجیکستان بشیم خوبه یعنی تاجیکیم از تاجیکستانیم تاجیکستانیم. خب یه پنزه فهمو سلوشایوس یه پنزه خودم نو یادگیر هستم. خب یه پنزه اگر
ҳаминҷа бошед. Саломи гармии ман бар шумову фарзандонатон. Саломат бошед. Дилшод 16 Дилшод ҳеҷа шаби хуш муаллим. Хуб Дилшод ҳеҷа иншоалло ки хафа нестен. Иншоалло фикр мекунам барои дарси гузашта ҷавоб дода будам барои апаи пензара. Агар даёд дошта бошӣ гуфта будам ки аз рӯи гапзанӣ гуфтан ғармиян. Гуфтам не, падарам тоҷикободияй, модарам обигармияй. Бинобар ин хуб як бор дига ба хотири шумо гуфтам ки хафа нашавед, лекин ҳамин савола ман нағз намебинам. Хуб Дилшод шаби хо ей пенза ман қимобам аз ин савол. Дилшод фаҳмо муаллим бахшишала бахайр иншоалло. Фею муаллим туғри навистам. Фариза бале дурустай. Фариза дуруст беҳтарин. Фариза дуруст. Фақат номҳоро ба ҳарфи калон менависанд дар бисёри забонҳо. Ей пенза шармгинӣ сахт ҳастам. Не бахайр иншоалло. Бахайра апаҷон пенза инстаграмтонро бинем апаҷон. Фею ина манам ёд гирифтам. Беҳтарин саломат бошед. Хуб ман хат кардам. Хуб ана ҳар номи Фею донистам чӣ будай. Хуб ғарибачаи ошиқ салом. Ва алайкум салом. Хуш омадед. Эфири мо ҳам қариб тамом шудааст. Мехоҳем худоҳафизӣ кунем. Ягон кас ягон саволу пешниҳод надошта боша. Хуб дигар худоҳафизӣ кунем. беҳтарин обуначӣ ҳастанд Фею. Бале беҳтаринан, яъне дастгирӣ мекунанд. Ташаккури зиёд. Хеле миннатдор ҳастем. Блекси шаби хуш ба ҳама. Саломат бошед Блекси. Худоҳафиз. Худованд нигаҳдоратон бошад. Фею апа ягон бор напурсиден агар намегуфтам. Блекси худоҳафиз. Зиндагӣ зебост. Майлаш муаллим шаби хуш ба ҳамаи иштирокчиён. Ташаккури зиёд. Зиндагӣ зебо. Пешравӣ чӣ хелае? Пешравӣ каналтон чӣ хелае? Ин канали зиндагӣ зебост. Беҳтарин ку 156 обуначӣ аллакай. Хуб баннер намонден ку то ҳозира баннер монен бо хубтар мешавад чистон каналтон. Хуб ҳама каса дар амони Аллоҳ бошед дӯстон. Саломат бошед. Яи пенза хуш омадед. Саломат бошед. Хуб майлаш дӯстони гиромӣ, бародарону хоҳарони арҷуманд, апаҳову модарон, дар ҳамин ҷо худоҳафизӣ мекунем. Ташаккур барои иштироктон, ташаккур барои дастгириётон ва шаби ҳамаи шумо ба хайру шодӣ бошад. Эй мардуми бедор, паноҳтон ба Худо. То дидани дидор, паноҳтон ба Худо. Фею раҳмат муаллим. То рӯзи дигар худованд нигаҳбони ҳар яки мо шумо бошад. Саломат бошед. Ей пенза Омин Фаризаҷон. Омин Фаризаҷон кӣ навиштиянд апай пенза? Хуб дӯстон тамома эфира қатъ кунем. Баъд аз 5 сония эфира қатъ мекунем. Худоҳафиз. Зиндагӣ зебост. Ростиш мешавад. Зиндагӣ зебост. Ҳамуҷа чӣ кунен? Вақте ки чиро алиш мекунен, ҷои сурата бидроен. Охи ҷа ман наметавонам рости ай ман мондагиай. Агар мондагӣ наебуд метавонистам ки шуморо бигӯм масалан. Нига кунен инҷа вақте ки ин тарафи роста нига кунен, ё ки ягон видеоро бинен, ё ки канали апай шаҳрло бидроен, тарзи монданро нишон медиҳад. Агар ин суратҳоро худтон надошта бошед, нигоҳ кун, ҳамин сурата меҷиқен, худаш аллакай мебирояд. Яъне инҷа галерея дора. Ай галерея интихоб мекунен. Ай галерея масалан як сурата интихоб мекунен, мемонен, мешавад. Хуб зиндагӣ зебост нависадам ба он хотир ҷавоб додем.
خب دوستان گرامی افتقاد میکنیم. موفق و مؤید سربلند باشین تا فردا.